ویڈیو دے، کچھ نہیں کرے گا۔ یہ بھائی ہیں، سرکاری کام کرا رہے ہیں ادھر سی ایم صاحب کے ہوم گراؤنڈ میں سے۔ یہ مظہر بھائی جا رہے ہیں۔ راہ بند کرے۔ یہ عزیز ہے، یہ باقی دوست ہیں کھڑے ہیں۔ مظہر بھائی کہاں جا رہے ہیں؟ مظہر بھائی، مظہر بھائی، ایک منٹ بات سنیں مظہر بھائی۔ ہائے۔ مشکل ہے۔ اچھا۔ اور بھائی کیا آکھے مظہر بھائی؟ کیا آکھے وے؟ خیر، یوٹیوب تے جیویں 16 دا بندہ پیسے کمیسوں۔ کیا حال ہے بھائی؟ جی ہاں سئیں، ساݙے پیج دا ناں لٹکو پٹکو، سبسکرائب کرو سئیں۔ مظہر عثمان بزدار دے خلاف ڳالھیں کریندا۔ اے مظہر بھائی عثمان بزدار دے خلاف ڳالھیں کریندا کھڑے۔ اے مظہر بھائی، اے عثمان بزدار دے خلاف ڳالھیں کریندا کھڑے۔ اے ٹھیکیدار کوں تاں کم کرݨ نہیں ݙیندا، ٹرالی روکی پئے سارا۔ اے چاچا کرونا والا پئے۔ اے چاچا کرونا ہے۔ ہاں، بالکل ایویں، ایویں چاچا، ایویں۔ ایویں چاچا، ایویں دا صحیح دا کھڑی۔ اے مظہر بھائی، کتھاں ویندے مظہر بھائی؟ مظہر بھائی، مظہر بھائی، ڳلی بݨیندے پئو۔